سلام زغبركم تخاذلتي مربات ناديانا انترتينمنت كما يتغون تسفاي قبر أبزلخمو سلام كتلو چانلنا كمزي تريوا غنا أمجمار أزلا بزيناتكم متبع سبسكرايب شير كومنت لايك أبيكتر اسلبيت خل نعبيتا نزوم تغسكم نقرات كتلقسو لا يلاوه كتلا نابتي أبناهم لاف ستوري تداري زلو مدب كبلكم السلام نايم كتال جيزة سلام زخبركم تخاذلتي إذ مدب أبنا لنا انترتينمنت زفنو مدب كوينو أنهم لاف ستوري إيبال إذ مدب ناي فقري زانتاتات كمون فقراويان مخرطات زقربلو مدبيو ناوترو تخاذلتي أبز مدب زغربو مدبات كتكونو ناديانا انترتينمنت سبسكرايب كتقفو بخبري أدم بمقطال نابتن حجي تلالي زولو مدب كبلكم نزي مدب زغربلكم ناهومي سناينا مكتال جزي نسو مساغي حق انياوي كا قم نجر زلوو زمدنا كم زلال زحبروغي عسرت ملكتات أفقري بعينتهم استفلاليون بزحاتن زمدناتاتهم زلو قال كابزوم زمدناتات نمتكاس نجنزاب نجوتا وركب زامسلو نجزياوين ربحاتات تباهيلهم زمسروتو زمدناتاتهم كمون هانيني توفوري إذن حجي نزاربولو أرستيجن كابزيون فليز بلا خوينو بزعبا لباوي ويكا كم نجر زلو فقريو إذي أبناي فقري هبوت مساخ زلو ودي إذا مساخ مسريتو زلو فقرا وركب كم نجر زلو مالت كابل الفيديو ويش نقوم نجر زي بلو ناي مسل اركبيو نزحتو قبو زغانا مالسي كتراغو لي قبا حادو ودي قبل إليخ زلو فقري ويك أزم دنا انتا يمسل أبينا إلا ما استمسرتيو مرقات اللكي مغنياتو إذا زمدنا أبزوم زبالنا يوم قزياوين روبحاتات مركز زقبرا مزخاوان بواقع امنتكي كبرخي قزيخن كالووتن نخطاوات ساعان مفلاتكي فغير كلو الله مالتيو زودي بحكي كابلبي نقوم نجر انتخوين زقربكي نمرقات نحجي نزوم نسوم ساخناي بحكي كم نجر زلوو زمدنا كم زدال زحبرو ويكا زرقا قصولكي عسرت ملكتات مموصاد كرينا قدامي عوتاتون علاماتاتون يكفلكي حرودي قبل التوال زلوو زمدنا كابلبن نقوم نجرن مسخون زودي قبل الزاقوال قلوتي خون كاباز حقو نجرات اهلون وايزيو بو تردي زوم حدا نجرات اودات بقليلو خقبوهم زغلو ايكونو انت رازي ودي بقوم نجر زي كربكي ويون اواخي برتو سمعي زي بلو خوينو فتيمو مساقي قلبسنك اهلون سلازي فتيمو بزعبا علاماتاتون عوتاتون اي كافلكن وايزيو انت را بقوم نجر كوينو زغربكي جن نصونا اخينا في ووتو المقدام بزعبا هيوتو نختفلت يفقدلكي ويكا نتاقر فكي مالتيو تمنيتاتو مساخي ككافلهم يدلي كمون حلمتاتو انتايهم نختفلتي نتاقر فكي اللو مالتيو بتوصاخي نزب المقبار ناكلتيهم درجة كساماسيو عواتاتكم من حلمتاتكم من كمي أبن حدكم كتصفصفوا يخلو تمنيتاتكم دليتاتكم كمون لاينو وحي رأيهم كما يسانيو ويون بسمامون تزارب يخل بانصاروها بزعبا عواتاتكم من علاماتاتكم من زي زارب انت خوينو أمتايهم بزعبا عواتاتكم من علاماتاتكم من مساخي ككافل كم زي كل يحبرالو مالتيو كالاي أواخي عابي تقداسنتي اللو إزي قبل عليخ زلو ركب بقوم نجر مهانو زحبر كالت النجور ملكتيو بزعبا حلفكي وزرحك يوم نجراتن كسامع إلالي توسخون بزعبا مستيراتون زحالة في هيوتون كي حاب يقلزلك سالساي مسدرو يلا ليكي إزي اتحادك كابتوم زعابيو ملكتاتي إزو ودي مساخن أبزي زمدنان بقوم نجر انت زي كوينو أقراربو نعاغي مسدرا بيتو نكلاليكي بيطاع ميزوهبرو زعب درجة نغير كنت خوينو كم نزفتوكن نزي زمدناون أبزل على كبتحو كم زللن زرقاقت صبغن تريرن ملكتو أبزي كذكريو زلك نجار زوم سدرا بيت
እዚኦም ንዕኡ ዓለም እዮም ከምኡውን ብዝሰፍሐ ምስ ዓለሙ ይረኸበኪ ኣለዎ ማለት እዩ ንዓኺ ምስ ስድርኡ ምርኻቡ ኣብ ልዕሊኺ ዓብዪ ተገዳስነትን ድሌትን ከም ዘለዎ ዘርኢ ምልክት እዩ ምሳኺ ቁም ነገር ዘለዎ ኣቀራርባ እንተ ደኣ ዘይቀርብ ኮይኑ ግን ፈፂሙ ምስ ስድራ ቤቱ ከላልየኪ ኣይክእልን ራብዓይ ንሱ ንድሕሪት ኣይብልን እንተ ደኣ ዝደልየኪ ኮይኑ ከምኡ ነገራት ናብ ዝለዓለ ደረጃ ከብፅሖም ዝደሊ ኮይኑ ነዚ ስምዒት ንምግላጽ ምናልባት ዝኾነ ፀገም ዘይክህልዎ ይኽእል ብዛዕባ ኣባኺ ዘለዎ ተመሳጥነት ኣንፈታት ክድርበልኪ እዩ ከም ዝናፈቐኪ ንገር እዩ እዚ ንኣወዳት ኩሉ ግዜ ከምዚ ዓይነት ግሉጽነት ክህልዎም ኣዝዩ ዝኽብዶ እንተ ደኣ ንሱ ንገዛ ርእሱ ኣሓሊፉ ገሊጹ እዚ ዓብን ረዚንን ኣባኺ ናይ ብሓቂ ከም ዝግደስን ዝገልጽ ምልክት እዩ ሓሙሻይ ንኻልኦት ዝኾነ ኣዋልድ ፈፂሙ ኣይዛረብን እዩ ኩልና እዚ ወዲ ምስ ካልእ ጓል ቀጻሊ ዝዛረብ እንተኮይኑ ቁሩብ ንስከፍ ወይ ከዓ ሸቐሊና እዚ ባህርያዊ ጥራይ ከምኡውን ክሳብ ዞም ክልተ ናትኪ ነገራት ሓቀኛታት ዘይኮኑ ንዝኾነት ትኹን ዝፈትዋ ጓል ክዛረብ ይኽእል እንተኾነ ግን እንተ ደኣ ኣብዚ ግዜ እዚ ኣብ ዝኾነ ይኹን ና ካልኦት ኣዋልድ ተገዳስነት ከም ዘይብሉ ንጹር ገይሮ ከምኡውን እታ ኣገዳሲት ናይ ትንፋስ ንስኺ እንተ ኮንኪ እዚ ብቁም ነገር ከም ዝደልየኪ ዘረጋግፀልኪ ኣዝዩ ከቢድን ረዚንን ምልክት እዩ ሻድሻይ ንነገራት ብጽምዲ ምትግባር እዚ ማለት ኣብ ፍሉያት ኣጋጣሚታት ከም መርዓ ብሕታዊ መደባት ዝኣመሰሉ ነገራት ሒዝኪ ይኸይድ እዚ ሓደ ንጹር ካብቶም ብቁም ነገር ከም ዝደልየኪ ዝሕብሩኺ ምልክታት እዩ ሻብዓይ ብዛዕባ መጻኢ ይዛረብ ብዛዕባ መጻኢ ምዝራብ ጥራይ ዘይኮነ ንዓኺ እውን ናብኡ ዘጠቓለለ ይኸውን ብዛዕባ ትዘናግዕሎም ቦታታት ካልኦት ትገብርዎም መደባት ዝመጽእ ዓመት ገለ ክብል ይኽእል ንነገራት ከምዚ ክብል ይደሊ ወይ እውን ይፈቱ ይኸውን ንቤት ትምህርቲ ክምለስ ይኽእል ይኾነ እንተኾነ ግን ኣይትጨነቂ ሽዑ ንዓኺ ዝኸውን ግዜ ክህልወኒ ወዲ እንተ ደኣ ምሳኺ ናይ ብሓቂ ብቁም ነገር ክራኸብ ዘይደልዩ ከምዚ ዓይነት ቃላት ክዛረበኪ ወይ ከዓ ክብለኪ ኣይክእልን ብዛዕባ መጻኢ ኣብ ኩሉ ፈፂሙ ኣይዛረብን ምክንያቱ ኣብቲ መጻኢ ክትልዊ ስለ ዘይደሊ ኣብ መጻኢኡ እንተ ኣእቲኪ ግን ከምዚ ክሰርሐ ከምዚ ክገብረ ይብለኪ እዚ ኣዝዩ ከም ዝፈተወክን ከም ዝደልየክን ዘረጋግፀልኪ ዓብዪ ምልክት እዩ ሻሙናይ መደባቱ ኣብ ዙርያኺ ብምዃን ይሰርሖም ወይ ከዓ ይሰርዖም እዚ ካልእ ምሳኺ ዘለዎ ዝምድና ቁም ነገር ምዃኑ ዘረጋግፀልኪ ጽቡቕ ምልክት እዩ ንዓኺ ቀዳምነት ዝሰርዓኪ ኣብ መደባቱ ጥራይ ኣይኮነን እንተኾነ ግን መደባቱ ኣብ ዙርያኺ ወይ ምሳኺ ብምዃን ይሰርሖም ቅድሚ ናቱ መደባት ምስ ረኣዩ መደባት ክንታይ ምዃኑ ምስ ዝሓተኪ እዚ ኣብ ከባቢኡ ወይ ዙርይኡ ክዕቅበክን ክትልውን ከም ዝደልን ዘረጋግፀልኪ ጽቡቕ ምልክት እዩ ታሻዓይ ከም ዘፍቅረኪ ይገልጸልኪ ገለ ኣዋልድ ነዚ ክሳብ ሕጂ ከም ምልክት ኣይወስድዎን ኣብ ሓቀኛ ዝምድና ምሱጥ ምዃኑ ሽሕ እኳ ንጹር መረዳእታ ይኾን ኣወዳት ግን ሃንደበት ብዘይ ዕላማ ከም ዘፍቅሩኺ ኣይነግሩኺን ከም ዘፍቅሩኺ እንተነጊሮሙኺ እንታይ ከም ዝገብሩ ጽቡቕ ገይሮም እዮም ዝፈልጡ እዚ ማለት ብቁም ነገር ዘለዎ ፍቕሪ እዮም ምሳኺ ክኸዱ ማለት እዩ ንሳቶም ብርግጽ ብቐሊሉ ነዚ ክብሉ ኣይክእሉን እዮም ዓስራይን ናይ መወዳእታ ነቶም ንኣሽቱ ነገራት ይዝክሮም እዚ ወዲ ናይ ብሓቂ ብኣኺ እንተዘይግደስ ኮይኑ ከምኡውን ዘይውጥን ወይ ከዓ ዘይስሩዕ ዝምድና እንተኮይኑ ዝደሊ ነዚ ግዜ ኣዝዩ ተዘካሪ ንክኸውን ዝኾነ ፃዕሪ ኣይገብርን ትፈትዮ ዓይነት ሕብሪ ዓይነት ምግቢ ዓይነት መዘናግዒ ካልኦት ብዙሓት ደቀቕቲ ነገራት ምጥቃስ ይከኣል ነዚኦም ፈፂሞ ክዝክሮም ኣይክእልን ነዞም ኩሎም ዝተጠቕሱ ምስ ዝዝክሮም ግን ብዛዕባኺ ኣዝዩ ዕቱብ ወይ ከዓ ቁም ነገረኛ እዩ ማለት እዩ እዚ ናይ ሕጂ ኣርእስቲ ብፍላይ እተን ደቂ ኣንስትዮ ንዓኽን ዝተዳለወ ስለ ዝነበረ ፈቲኽሞ ክትኮና ተስፋ ይገብር ብሓፈሻ ከዓ ነዚ መደብ እንተፈቲኽሞ ሸር ክትገብሩ ከምኡውን ናይ ዝመጽእ መደባት ቀዳሞት ተኸታተልቲ ንምዃን ሳብስክራይብ ክትገብሩ ይላቦ ካልእ ኣብዚ መደብ ክቐርብ ኣለዎ እትብልዎ ነገራት ብዓብዪ ከዓ ሃናፂ ዝኾነ ርእይቶታትኩም ኣብ ቦታ ኮመንት ክተቐምጡለይ ብትሕትና ይሓትት ንሕጂ ተዳልዩ ዝነበረ መደብ እዚ ይመስል ብምክታልኩም ካብ ልቢ የመስግን ኣብ ዝመጽእ መደብ ብሰላም ይረኽበና ሰላም ንኹልና